بگو بدمعاش پنهنجي علائقي ۾ آ، پنهنجي تر ۾ آهي. گرمي لڳي پئي آ ڏاڍي، مر گرمي پنهنجو تاء ماري. پوء بگو بدمعاش پنهنجا جلوا ڏيکاريندو جلوا. هالي بگو چپ آهي، ان جو مطلب اهو ناهي ته بگو ختم ٿي ويو آ، بگو بس ڪمزور ٿي ويو آ. نه بابا، بگو کي جيڪو آ نه گرميء مونجهايو آ. اڙي بگو بدمعاش، 11,000 بجلي جي تار آهي، جنهن کي لڳي ساڙي وجهي. هڪڙو منٽ مان توسان ڳالهايان ٿو. اڙي هي ڇا ٿي ويو؟ جاني ڏٺئي نه تنهنجي عشق ۾ ايڏو انڌو ٿي ويم جو بيٺل موٽر سائيڪل ۾ اچي موٽر سائيڪل آيم. وي ڀلا مان ڳالهايان ئي ٿو يار الائي ڪنهن جو موٽر سائيڪل هو. هي يار هي ته وڏو ظلم ٿي ويو. اڙي بتي وئي وا. ماري ته بچا آهن. اسان به عشق ۾ انڌا ٿي ويا آهيون، خيال ئي نٿا ڪيون. ۽ ڪيئن نڪرڻ جي ڪيان ٻيو وري ڇا. هلي. جي جي. انڌو آن ڀنگ پيتل ٿي. ڇا مسئلو آ توسان بيٺل اسڪوٽر کي اسڪوٽر ڊز ڪڍايو ٿي ڇو؟ بس ائين لڳي ويو معذرت بابا معاف ڪر معذرت. ڇا جي معذرت؟ ها؟ بابا لڳي وئي هاڻي ائين ٿيندو رهندو آ مسئلو ڀلا ڇا آهي. هي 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 لائٽ ڀري ڇڏي ٿي. هي اڃا معذرت ڪيان توسان. بابا لڳي وئي نه هاڻي اهو ته هاڻي ڪم آ رستي جو. هلو بگو بدمعاش بيٺل اسڪوٽر کي اسڪوٽر هنيو ٿي نقصان ڪيو ٿي خالي معذرت. بابا مان ڄاڻي واڻي آيم غلطي سان لڳي وئي نه هون به ته روڊ ۾ ڪيڏا ايڪسيڊنٽ ٿيندا آهن. مان توکي سمجهايان ٿو عزت ڄاڻي هي جيڪو نقصان ٿيو آ هتي جو هتي ڀر نه ته سڄو ڏينهن هتي ويهه پٽ. ڀلا هاڻي اها ته هاڻي ڏس تان بدمعاشي ڪيو ٿا نه لڳي وئي مان ڪهڙو هسڪار هنيو يار. بدمعاش هنيو ان ۾ ڪو شڪ ناهي. هل ڀلا مان به نقصان تنهنجو ڀران ٿو ڀلا هاڻي ڇڏ نه. رپيا هتي 2000 رپيا ڪڍ. 2000؟ ٻه. شيشو ڀڳو آ لائٽ ته صحيح آ نه شيشي جا پيسا شيشو جيڪو ڀڳل آ نه اها پلاسٽڪ ناهي. ها. اصل شيشو آ اصل جيئن بگو بدمعاش پاڻ اصل ان شيء به اصل رکندو آ. يار وڏي بدمعاشي ٿو ڪري تون هروڀرو هاڻي مان ڄاڻي واڻي ٿوري آئي آهيان مان ته فون تي ڳالهايان پيو بس لڳي ويو. هلو. هي بدمعاشي مان ٿو ڪيان عزت سان ڳالهايان ٿو توکي سمجهه نٿي اچي بيٺل اسڪوٽر کي تون اسڪوٽر آهيو آ غلطي به تنهنجي وري اتر ۾ مان کي چئي ٿو. بابا مان ڏيانء ٿو ٿورو آهستو ڳالهاء نه ته مان روئي ڏيندومانء ڏيانء ٿو پئسا ڏيانء ها ڏيانء ٿو. ڪڍ پئسا هل ته. يار هاڻي غلطي سان لڳي وئي يار ڪهڙو اسان جيڪو آهي نه ڄاڻي واڻي هنئي آ. توهان کي اهي چچون لڳنديون نه پوء خبر پوندي. هي وٺ 2000. هي ڏس هي مان جي لائٽ کي به ٿورو موٽر سائيڪل جي کي لوڏو اچي ويو آ. تنهنجي هي ٿورو هي ٻاهر نڪرندي منهنجي سڄي ڀڄي پئي آ هل. چلو ٺيڪ آ ٺيڪ آ ڪو مسئلو ناهي. پوء تون گم ڪر. ٻيهر ته ڪنهن کي نه هڻندي نه اسڪوٽر. هائو هائو. انڌن واري ڪار وٺو ته اسڪوٽر هلائيندا پر اسٽائل ٿو هڻي. بگو بدمعاش بجلي جي 11,000 تار آهي جنهن کي لڳي اصل ساڙي وجهي. ٻن سون جو شيشو هيو هن کان مان رپيا 2000 رپيا ڀرايا. اڄ جي ڏهاڙي واهه جي ٺهي وئي. ابا ڪير جوان آ؟ ابا پنهنجو آ ڪير ڇا پنهنجو جوان آ. ڪيئن بيٺو آ هتي؟ هتي بيٺو آ پنهنجي حساب يار هي 200 جو شيشو تون هن همراهه کان چي 2000 ڀرائي ورتو آ ڇو ڀيڻا؟ اڌو هيو موٽر سائيڪل ۾ اچي موٽر سائيڪل هنئي ڪنهن. اڙي ري تنهنجي اها مجال موٽر سائيڪل منهنجي شيشو منهنجي موٽر سائيڪل جو ڀڳو آ ۽ 2000 رپيا تون چٽي وتي آ ڪڍ ري 2000 جلدي ڪر. موٽر سائيڪل تنهنجو آ؟ تنهنجو هيو اهو. هل هتان. حالت ڏسو ماڻهن جي، موٽر سائيڪل مانجي، نقصان مانجو، وري 2000 رپيا هن چٽي ورتي آ. چڱو ته اهو همراهه آيو مان کي ٻڌايائين، نه ته هي ته مان پاڻ وڃي وجهان ها. بگو بدمعاش، تنهنجي قسمت جو ستارو لڳي ٿو گردش ۾ آهي. کيسي ۾ آيل روزي اها به وٺي وئي. سڄي شيطاني ان چٻي همراهه جي هئي، نه اهو نڀاڳو نه اٿي ها نه اڄ ڏهاڙي منهنجي واهه جي ٺهي ها. بس هاڻي ڇا ڪيون، وري ڏسون ٿا ڪو ٻيو در تاڙيون ٿا. ڪو من ڪاٿو روزي ٿي پئي، هن ڀاڳي چٻو اهڙو هيو.